اگر آپ نے ابھی تک ہمارا چینل سبسکرائب نہیں کیا تو ابھی سبسکرائب کریں اور بیل آئیکن کو کلک کریں۔ تیرے عشق میں گمراہ ہوا میں وہ چاند جس کا تیرے بن نہ کوئی آس۔ السلام علیکم، میں ہاں تہاݙا ہوسٹ ممتاز حسین اور تساں یوٹیوب چینل وی ممتاز شام نو تک ݙیہدے پئے وے۔ نیو ولاگ دے نال، نیو ویڈیو دے نال حاضر خدمت ہاں۔ اڄ جمعۃ المبارک، تساں ویوراں کوں، فالوراں کوں ڈھیر ڈھیر جمعہ مبارک ہووے۔ اڄ جمعے دا روز اور سیکنڈ ٹائم ساݙے کولوں اتھاں جیڑھا ماحول ہے، او اڄ دا ماحول اے ہے کہ ساݙے کولوں اتھاں ہے کبڈی، کبڈی میچ۔ اور کبڈی کیندی کیندی ہے؟ کبڈی ہے نوتک بامقابلہ لیہ۔ اور ایندے زیر اہتمام، یعنی کہ سربراہ ہن سید نعیم شاہ صاحب آف رضائی شاہ۔ تے کبڈی تھوڑی دیر تک شروع تھیوݨ والی ہے۔ تے نال ہی ساݙے کولوں پچھوں کوئی پلیئر we آئے کھڑوتن، ٹھیک ہے، جیندے وچ نعیم شاہ وی کھڑوتا ہے، اوندے کولے ڄلسوں، اس نال ہی گپ شپ لیسوں اور کبڈی دے بارے حال احوال وی پچھسوں۔ تے نال ساݙے کولوں لڳا ہویا ہے نیٹ بال۔ ساݙے کول اتھاں کافی رونقاں ہن۔ اے پچھے نیٹ بال دے اتے میچ لڳا ہے، اس توں پروں وی نیٹ لڳا ہویا ہے، اس تے وی دوست اپݨے نوتک آلے کھیݙدے کھڑوتن۔ اور اے سارے کبڈی آلے جیڑھے زیر اہتمام، جیڑھے کبڈی کرویندے پئن، او وی وچ کھڑوتن، نعیم شاہ وی کھڑا ہے۔ تے ڄلدے ہیں نعیم شاہ کول، اوندے لیندے ہیں گپ شپ تے پچھدے ہیں کبڈی دا حال احوال تے ݙیکھݨ او کے فرمیندن۔ السلام علیکم۔ استاد میرا خیر۔ وعلیکم السلام۔ سلام تے جواب تے۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہے۔ طبیعت صحت ٹھیک ہے؟ زبردست۔ ہاں، ہݨ میں ملوا جان جان ملوا۔ اے استاد نواب خان، اسحاق شاہ۔ اڄ دا میچ دا ݙے۔ میچ دے بارے پچھ۔ میچ دے بارے۔ ہاں، دلچسپ میچ تھیندا پیا ہے۔ جی، جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ نواب بھائی، کیا حال ہے؟ اللہ دا کرم ہے جی۔ طبیعت صحت ٹھیک ہے؟ تساں سݨاؤ۔ اڄ کبڈی دا میچ؟ جی، دلچسپ میچ ہے۔ اچھا۔ جی ہاں۔ کس ٹائم شروع تھیسی؟ 4 بجے۔ کیڑھی کیڑھی ٹیم؟ 4769 مقابلہ۔ 4769؟ جی۔ نوتک دا کون؟ نوتک ہی ہے، یعنی کہ مشترکہ ہے۔ ترے ٹیماں ہن؟ نہ۔ اچھا، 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 اچھا۔ جی ہاں۔ تساں آہدے پئے لیہ دا میچ۔ میں تاں کوئی سوال کیوں پچھا؟ میں کہا میں جیڑھے ہیڈ لائن جیڑھے انہاں کوں آہدا ہوندا نا، بھئی اڄ کیندے کیندے میچ ہے۔ او تاں میں ہیڈ لائن وچ آکھیا بھئی نوتک بامقابلہ لیہ۔ تے ہݨ بھائی آہدے پئن۔ او کینسل ہے۔ ہاں؟ چار ٹیماں دا، چار ٹیماں دا مقابلہ۔ نہ، نہ، او مقابلہ کوڑ تو کوڑ ماری۔ نہ، نہ، کوڑ نہیں مارا۔ کوڑ نہیں۔ بھائی، او کینسل تھی ڳئے، جیڑھا وݙا میچ ہے، او کینسل ہو ڳیا، لیہ بکھر دا مقابلہ۔ نوتک والے فائنل وچ کھڑے۔ اچھا۔ اسحاق بھائی۔ بھائی دا ناں کیا ہے؟ اسحاق۔ السلام علیکم۔ السلام، کیا حال ہے جی؟ اللہ دا شکر ہے، توں طبیعت صحت ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک۔ پچھلا میچ تہاݙا اساں ویڈیو بݨائی ہے، بڑا مزہ آیا۔ جی ہاں۔ ٹھیک ہے، لائک شائک وی آئن اور لوگاں بڑا کمنٹس کیتے ہیں اچھے اچھے۔ ٹھیک ہے، تہاݙی ویڈیو وچ آئی ہے، بھائی نواب دی آئی ہے، شاہ صاحب ہن دی وچ آئی ہے۔ ٹھیک ہے جی۔ انشاءاللہ اللہ دے حکم نال میچ تھیندے رہسن۔ تہاݙا تعاون ہووے نال۔ انشاءاللہ ساݙا تاں تعاون ہے۔ اساں اتھاں عوام تعاون کرے۔ ٹکٹ کے لڳی کھڑے جاتا، ٹکٹ بھر کے آواں۔ تے نہیں، مفت ہوسن، ٹکٹ توں بغیر ہوسن میچ۔ او ہے نا، اے تاں بات، اتھاں وی کھلاڑیاں دی عوام حوصلہ افزائی کرے، انشاءاللہ میچ تھیندے رہسن۔ تے اللہ خیر کرے۔ میچ تھیسن۔ جمعہ اتوار میچ ہوسن انشاءاللہ، جمعہ تھیسی، اتوار ہی میچ تھیسی۔ اچھا۔ ہاں، اللہ خیر کرے۔ ہاں، ہݨ تساں ݙسو تفصیل نال۔ جی۔ میچ کݙاں کݙاں ہوسن؟ ہک تاں اڄ میچ ہے میچ نا؟ ہک تاں اڄ ہے نا۔ جی ہاں۔ تے باقی جمعے دا ہوسی، اتوار دا ہی ہوسی۔ جی ہاں۔ یعنی کہ کل ہفتہ، پرسوں میچ ہے؟ جی ہاں، پرسوں۔ اس توں بعد؟ اس توں بعد ہی وت اٹھویں ݙیہاڑے میچ ہوسی۔ ہر جمعے تے جمعے ہوسی؟ ہر جمعے یا اتوار۔ جمعے تے اتوار۔ جی ہاں۔ ٹھیک ہے۔ انشاءاللہ میچ تھیندے رہسن۔ ساکوں شوق ہے اساں دے نوتک دے وچ کبڈی بحال تھی رہوے، کوئی نواں تازہ تھیا رہوے۔ بالکل۔ تے اے دودا شودا کرݨ کریندے پئے؟ دودا نعیم شاہ کوں پتہ ہے، او کھیݙدا رہندا، دودا کراؤ نا، او یعنی کہ چاٹاں والا میکوں بڑا مزہ آندا۔ او چاٹاں والی، کلے تے کلے والی، او انشاءاللہ او میچ ہی کریسوں۔ جی ہاں، تے دودا جیڑھا او نعیم شاہ کریسی، او کھیݙدا وی رہندا ہے، او انشاءاللہ او وی نوتک کریسی۔ ہاں، اللہ خیر کرے۔ تہاݙی جیڑھی ٹیم ہے، جی ہاں۔ او ساری موجود ہے؟ جی، ساری ٹیم، کوئی چھوہر موجود ہن، کجھ آندے پئن۔ کجھ آندے پئن، جی ہاں۔ ویٹ کریندے پئن۔ جی ہاں، او ٹیم ہی آندی پئی ہے۔ تے اللہ خیر کرے۔ میچ ہݨ تہاکوں 4 وڄے سٹارٹ کر چھوڑیسوں۔ ہاں، بالکل۔ ڈھول شول ہے؟ ہاں جی ہاں، ڈھول والے آیا ودے۔ تے سونڈاں والے ہی آوݨے تھوڑا لیٹ، تے او ہی آ۔ سونڈ ہی نا؟ جی ہاں۔ نعیم شاہ آہدا پیا بھئی آندے پئن۔ سونڈ پر لڳے کھڑوتے ہوئے نا۔ او آ ویسن، تھوڑا لیٹ تے مجلس تے ڳئے ودے نا، آ ویسن۔ اچھا۔ ہاں۔ انہاں کوں چوتھے چوتھے تے لواویں۔ بس چوتھے لویندے، چھوہر کٹھے تھی ونڄن، سارے لوا ݙیندے چوتھے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تیرا اے پلیئر بہت چنڳا ہے۔ اے نوتک دی شان ہے۔ کیا ناں جی تہاݙا؟ میرا ناں گل مرجان۔ اے تاں کݙاں ہے، میرا تاں پتہ نہیں۔ ہاں، اکا نہ ݙیسا، ہک منٹ وی۔ کھڑا، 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 ہک منٹ صحیح کھڑو۔ کھڑ، بس، بندے ݙیکھ کے تے تیرا ہݨ چھاکا لڳ ڳئی، بس۔ لالا، مڈا لا نہیں نکلدا۔ تیں تاں شبینہ پڑھنا ہے۔ آ، لا تاں گپ شپ لا چاچا۔ کل میکوں کھنگ لڳ ڳئی ہے میلے دے وچ۔ ایندا کوئی دوا بھیجو۔ یا بد دعا بھیجو۔ اچھا جی، جوں ہی میچ شروع تھیسی کبڈی دا، تاں تہاکوں لائیو میچ ݙکھیسوں۔ تاں ویٹ کریندے پئے ہیں، میچ دا انتظار کریندے پئے ہیں۔ جس ٹائم ہی ٹیماں پہنچسن، انشاءاللہ تعالیٰ تہاکوں میچ دے تے گھن جلسوں۔ کھلاڑی جی گراؤنڈ وچ پہنچ چکے ہیں۔ تاں میچ بس چند منٹاں بعد شروع تھیوݨ والا ہے۔ تاں ہک ٹیم حالے پہنچی ہے تے ہک ٹیم حالے کونی پہنچی۔ تاں بعد جیڑھے ویلے میچ شروع تھیسی، انشاءاللہ تہاکوں لائیو میچ ݙکھیندے پئے ہیں۔ تے جیں اگر میرا چینل ممتاز شام سبسکرائب نہیں کیتا تاں جلدی جلدی میرا چینل ممتاز شام سبسکرائب کر گھنے۔ اوندے تے ولاگ دے ویڈیو، فنی ویڈیو، کبڈیاں دے میچ، والی بال میچ، گݙاں شݙاں دے میلے شیلے، یعنی کہ دیہاتی جیڑھے ماحول نال جیڑھے فنکشن تھیندن، سارے اسے یوٹیوب دے اتے میں اپلوڈ کریندا رہندا۔ تاں ہݨ میچ شروع تھیوݨ والا ہے، تاں تہاکوں نیندے ہیں میچ والے پاسے۔ تاں اے ساری لوکیشن ہے۔ میچ ہے جی نوتک شہر، نوتک اݙے دے نال کار سٹینڈ میچ ہے جی، تے کبڈی دا میچ ہے۔ اے کیڑھی ٹیم ہے؟ چک 47 دی ٹیم ہے جی۔ سبسکرائب تاں کریں تے نہیں نوتک والے۔ ٹھیک ہے شاہ صاحب، مہربانی۔ کل میں فون کریں میں۔ کون؟ شاہ نواز وچ آیا تاں سوڑ ویرا کراوݨا پوسی۔ میں نوکر۔ یار شروع کے تو آپ کھلاڑی بندے یار۔ ڈنڈ تیرے کھاندے آ، مینوں قسم ہے خدا دی۔ آؤ۔ چلو یار، ہمارا کھلاڑی۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ لڳ، لڳ۔ زندہ باد، زندہ باد، ݙوہیں ٹیماں زندہ باد۔ شاباش، شاباش، ݙوہیں ٹیماں زندہ باد۔ ویری گڈ، ویری گڈ، شاباش۔ بہت اچھے، بہت اچھے۔ زندہ باد، ݙوہیں ٹیماں زندہ باد۔ شاباش، شاباش۔ چل، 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 پچھے، پچھے۔ 47 تے کیڑھی؟ 55۔ 69 آ تے۔ 55 ہی ہے ساری۔ یار، 69 دا ناں، 69 تے 47۔ او 69 ہے۔ اے 47۔ اے چک 47 ٹیم کھیݙی پئی ہے تے اݙو والے چک 79۔ نہ، چک 69۔ اتے آ سنی۔ ہاں۔ پکا ہتھ پا، پکا۔ پکا۔ تاڑیاں۔ ݙوہیں ٹیماں زندہ باد۔ جیڑھے کوریج کریندے پئے او وی زندہ باد۔ کاشی، کاشی، ہاں، کیڑھا دل کیا؟ زندہ باد، زندہ باد، شان صاحب، شان زندہ باد۔ شان جی گو۔ وزن پا تے، وزن پا۔ سڄے ہتھ مڑ، سڄے ہتھ۔ میں کڈھ ڳئے، میں کڈھ ڳئے، میں کڈھ ڳئے۔ دھکا ݙے، دھکا۔ دھکا ݙیسی، دھکا ݙیسی، دھکا ݙیسی، دھکا او نہ ݙے۔ لڳدے نہیں پئے، لڳدے نہیں پئے۔ اتے ٻہہ ڳئے، بھیݨ کوئی ہے۔ آرام نال۔ ہݨ جپھا ہے۔ بس کر، جپھا یار۔ ہاف ہو ڳیا۔ کوئی نہیں، ہاف 18، 18۔ کیڑھی یونٹ دا ہے؟ سوار تے اڳے ہو جائے، کیڑھی یونٹ؟ حسنی، او جی، اوئے حسنی۔ اوئے حسنی، شکیرا، شکیرا۔ کھیݙ نالے جاݨ کے کھادا، مجبور ہو ڳیا۔ ہاں، جوادے کولوں لوا۔ استاد جی، پچھے ہو یار۔ یار، اڳے کتھے کھلو کے ہوئے تے بال کٹ۔ چاچا جی دیکھیں۔ میچ دا مزہ آندا پئے۔ کیا بات ہے، کیا بات ہے میچ دی، کیا بات ہے میچ دی، کیا بات ہے، بس کیا بات ہے۔ کیا بات ہے۔ انجوائے کریندے پئے۔ کیا بات ہے، کہ بڑی اچھی جو ہے، بڑی اچھی انجوائے کریندے پئے۔ ہاں، ہاں۔ اے نہ ونڄے، اے نہ ونڄے۔ زندہ باد، کیا بات ہے شام صاحب، تیرے کوریج دی کیا بات ہے، بڑی کوریج کریندا پئے۔ نپا ڳئے، بندہ ہی نپا ڳئے، لیکن کیا بات ہے، کیا بات ہے نوتکی۔ شغلی شہر ہے بھائی، باقی عباس لالا۔ آئے وہ، آئے وہ۔ نہیں بھائی، نہیں بھائی، نہیں بھائی، نہیں بھائی۔ اے جی ہے۔ کیویں کلو ہے؟ 200 روپے۔ عوام کولوں اس میچ دے بارے، انجوائے کریندے پئن، مزہ آندا پیا یا نہیں آندا پیا۔ آؤ رائے گھندے ہیں عوام کولوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چاچا، انجوائے کریندے پئے وے، مزہ آندا پئے؟ واہ واہ۔ لطف آندا پئے؟ بالکل۔ دل خوش تھئے؟ بالکل، دل خوش تھی ڳئے۔ کوئی پریشانیاں ہٹیاں؟ ہاں، ہر شے ہٹ ڳئی ہے۔ پریشانیاں ختم تھئیاں نا؟ جی ہاں۔ ہاں۔ کیا حال ہے؟ کیا حال ہے شاہ صاحب؟ الحمدللہ، خیریت سے۔ انجوائے کریندے پئے وے؟ کیا باتاں نے سئیں، کیا بات، انعام ہی ݙیندے پئے، انجوائے کریندے پئے۔ الحمدللہ۔ ٹھیک ہے جی، مہربانی۔ حال مزہ آندا پئے؟ ہاں۔ ہاں۔ بہت مزہ آ رہا ہے۔ آندا پئے؟ جی ہاں۔ انجوائے کریندے پئے وے؟ او سارے خوش ہیں۔ اور کیا خیال ہے بھئی، ہر جمعے میچ ہووݨا چاہیدا ہے؟ ہووݨا چاہیدا ہے میچ، جی ہاں۔ میں تے انہاں کوں آکھاں ہک میچ دودے تے ہووݨا چاہیدا ہے، تھپاں والے۔ تھپاں والے واپسی کوئی نہ آوے۔ السلام علیکم۔ السلام۔ مزہ آندا پئے؟ مزہ آندا پئے۔ کیڑھے علاقے چوں آئے ودے؟ تھوں میانوالی چوں۔ تھوں میانوالی چوں؟ ہاں۔ میانوالی چوں میچ ݙیکھݨ آئے ودے؟ جی ہاں۔ ہاں، تے ٻیا میں تے شادی تے آیا ٻیٹھا۔ انجوائے کریندے پئے وے؟ جی ہاں۔ لطف آندا پئے؟ جی ہاں۔ ٹھیک ہے۔ پتہ ہے کیڑھے کیڑھے ٹیماں کھیݙدے پئے؟ کیڑھیاں کھیݙدے پئے؟ ہک چک آلی۔ السلام علیکم۔ کیڑھے علاقے چوں آئے ودے؟ 55 چوں آئے۔ 55 چوں۔ مزہ آندا پئے میچ؟ آیا ہے، کیا بات ہے، کیا بات ہے، بڑا مزہ آندا پئے۔ ہر جمعے جمعے میچ ہوݨا چاہیدا؟ ہوݨا چاہیدا جمعے جمعے، جی ہاں، بالکل۔ ٹھیک ہے جی۔ میچ تاں ختم ہو ڳیا، میچ دا اختتام تھی ڳیا، نوتک کلب جیت ڳئی ہے کبڈی، نوتک کلب جیت چکا ہے، مبارکباد۔ اور سید نعیم شاہ کوں مونڈھے تے چائی ودن۔ لوگ کافی انجوائے کریندے پئے، میچ دا بڑا مزہ آندا پئے۔ نوتک شہر کبڈی دا میچ جیت ڳئے۔ نوتک، اپݨا نوتک شہر کبڈی دا میچ جیت چکا ہے اور ہݨ اپݨی اپݨی خوشی دا اظہار کریندے پئے۔ 2 منٹ۔ او۔ ہیلو۔ اوئے، 2 منٹ۔ 2 منٹ۔ 2 منٹ، نچو شاہ جی۔ اوئے، آؤ۔ آؤ یار۔ اوئے، ادھر آ۔ اوئے۔ کیا بات ہے، واہ واہ، واہ واہ، کیا بات ہے جی۔ شام صاحب، آپ کی کوریج کی کیا بات ہے۔ میچ دا مزہ آیا؟ ٻہوں مزہ آیا۔ حال سݨا، میچ دا مزہ آیا؟ مزہ تاں آیا ہے، پتہ نہیں کیندا کیندا، پتہ۔ میچ ݙیہدا رہے، لیکن اے پتہ کونی کیندا کیندا میچ ہے۔ اے ہے کبڈی دا میچ۔ تاں ہݨ تساں ݙیسو ممتاز شام کوں اجازت، نیو ولاگ دے نال، نیو ویڈیو دے نال ملاقات ہوسی۔ اس وقت تک اللہ حافظ۔ میݙا سارا دھوڑ نال سر بھرا ڳیا، ہݨ پتہ لڳدا۔ نیو ولاگ دے نال، نیو ویڈیو دے نال ملاقات ہوسی، اس وقت تک اجازت، اللہ حافظ۔